مروچی شمارا پہ دل و جان کہ است آوان استقبال کنگی انت۔ مروچی ڈاکٹر ماہرنگ صاحبہ، مروچی شاہ جی صبغت اللہ صاحب، مروچی ایدگہ ہمے گوار مہمان کہ کاینت، شانا ہنچو استقبال بکنیت تو ہمے وڑ کہ ڈاکٹر صاحبہ گو کہ من نوشکی آتگوں، من نوشکی نہ، من رخشان سرزمین آتگوں۔ باندا 25 جنوری آ پدا کہ استینے رخشان سرزمین کہ پدا شمارا ما ہما وڑا استقبال کنگی۔ ہمے خاران پیر و کماشان، ہمے گواران، شمید تا گوادر شتن۔ جوانیں جذبہ یا گو کہ یزیدی فوجا بہ تلار ظلم کنگ ء جنگ ء اتت، لیکن سینہ تان کہ آئی دیما اوشتاتتن کہ ہم چہ خاران اگر آتگن بہ گوادر ء، مروچی چار گنا زیات چہ خاران بہ ڈالبندی رو۔ ڈالبندی رہے تو تلار وڑی نہیں کہ بندے کہ رے، کوچے، گیابان، کوہ، دشت ء نمودرا ہر حال ء تو ڈالبندی سر کنن۔ و من دزبندی کنیں انشاءاللہ چہ خاران ء وتی عوام ء، چہ خاران ء وتی پیر و کماشان یکی دومی آسرا مکنیت کہ فلانا کدین رو، من کدین برین، چاہے 24 ء روئے، 23 ء روئے، آ تو مہمان نوازی خاطر، آ تو استقبال خاطر، بعد تو تر کوشش کن چہ یکی دومی ء سبقت بزورت کہ من شاہی سر سر بہ بی، و دومی انتظار مکن کہ آ کدین روت پدا من برین۔ دوارہ یک برے ما شکریہ ادا کنیں خاران عوام ء، گوں ہمے امید ء کہ آ 25 جنوری ء ڈالبندن ء شا، ڈالبندن ء مخلوق ء زیادہ مہمانان وت استقبال کنت اور وت شا وقت ء سر اترا اود سر کنت۔ باز منتوار شمئے ٹیم ء، باز مہربانی۔